یک برے پدا مارا بشیر بلوچ ءَ جوائن کتا، آئی ءَ چہ جست کنیں کہ شکارپور ءَ اے ویل چون پیش اتکا۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، اے کہ استیں شکارپور ءِ علاقہ ایں لکھی غلام شاہ بس اسٹاپ لاگا کہ استیں مسلح ملزمان ءِ پولیس مقابلہ بیسی، ہماندا کہ استیں پولیس مقابلہ ما یک ڈاکو کہ استیں ہمانی ناما کہ استیں لیمو مہر بدائنگا، ہما کہ استیں پولیس فائرنگ ءِ کہ استیں موقع سرا کہ استیں ہما بیران بیسو شدہ۔ جدیں تہ فائرنگ نتیجہ ہم کہ استیں یک راہگیرے بدائنگا، ہما کہ استیں واپڈا ملازمین ءِ ہما دمشی زدام آختو کہ استیں ہما یک زخمی بیسی۔ جدیں تہ دو ڈاکو کہ استیں ہما کہ استیں فرار بیگام کہ استیں کامیاب بیسو شدیاں۔ جی۔ جی، ہمے کہ فرار بوتگاں، آیانی بابت ءَ چے تفصیلات دیما اتکا؟ بالکل، آہاں کہ استیں جنین ما پولیس ءَ جست کتیں، معلوم کتیں، تو ہمائی ہمے گوشگا، ہمائی کہ استیں علاقہ ءَ کہ استیں ہما کہ استیں ناکہ بندی بیسی، ہما ملزمان جلد از جلد کہ استیں گرفتار کنو۔ شاید تک پولیس ءَ کہ استیں یک مزنیں کہ استیں کامیابی ملسی ہمے کہ ہمائی کہ استیں پولیس مقابلہ ہم کہ استیں ہلاک بیوخیں ڈاکو ءَ کہ استیں ہمائی کہ استیں شناخت بیسو شدی ہیں۔ تو پولیس گوشگ کہ استیں ہمائی ڈاکو ہیں فرار بیگن کہ استیں ہما گرفتاری ہم مارا کہ استیں یک مزنیں کہ استیں کامیابی کہ استیں ملی۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ۔